ئەسسالامۇئەلەيكۇم، سۆيۈملۈك ساۋاقداشلار، مەن ئوماق ئۇستاز، ھەممىڭلارغا سېغىنىپ سالام. بۈگۈن ئۆتۈلمەكچى بولغان دەرسىمىز ئۆپكە، ئۆپكە قويۇش. ھازىر ئۆپكىنى قويۇشتىن بۇرۇن مانا مۇشۇنداق ئاپئاق ھالەتتە قان سۈرتۈۋالىمىز، ساۋاقداشلار، كۆردۈڭلارمۇ؟ قان سۈرتۈپ بولغاندىن كېيىن ئاڭكىسى خېمىرنى يۇغۇرۇپ، سۇغا چىلاپ قويىمىز، مانا. سۇغا چىلاپ قويىمىز. بۇ ئارىلىقتا سۇغا چىلاپ قويۇپ، ئاندىن كېيىن باشقا مەشغۇلاتلارنى ئېلىپ بارايلى، ساۋاقداشلار. ئەمدى ساۋاقداشلار، بىز ھىسسوپنى قويىمىز ئالدىدا. چۈنكى ئۆپكىنى يۇيۇپ، قان سۈرتۈپ قويۇپ قويدۇق. ئۇ ئىچىدىكى سۇلار پاكىز چىقىپ بولۇش ئارىلىقتا بىز نېمە ئىش قىلىمىز دېگەندە، ھىسسوپنى ئالدىغا قويۇۋالىمىز. ھىسسوپنى پاكىز يۇيۇپ، ماۋۇ سەۋزىلەرنى، جىگەر دەيمىزما، شۇلارنى توغراپ بىرلەشتۈرۈۋالغاندىن كېيىن، گۈرۈچلەرنى يۇيۇپ، ئۇنىڭدىن كېيىن ئىچىگە يېتەرلىك تۇز، ئاق چەشكە، ماۋۇ سىنجاڭ بارغۇ، سىنجاڭدىن يېتەرلىك، ئاڭكىسى ماۋۇ زىرە، زىرىدىن بىر قوشۇققا قويىمىز. ئانىڭدىن كېيىن ئىچىگە ما چۈشتۈرۈلگەن ماي بارغۇ، چۈشتۈرۈلگەن مايدىن بىر ساپلا قويۇۋېتىمىز، ھە. ئەمدى ساۋاقداشلار، كۆردۈڭلارمۇ؟ چوقۇم مۇشۇ ھىسسوپنىڭكى قىيمىسىنىڭ ئىچىگە چوقۇم قىزىق سۇنى قۇيىسىز، ھە. ئۆپكىلەرنى يۇيۇشتىن بۇرۇن قازانغا جىگەرلەرنى سالىمىز ئەمەسمۇ؟ باشقا قاچاق دەيدۇ، بۇ نەرسىدىن پىشۇرۇش جەريانىدا شۇنىڭ سۈيى قاينىغان ۋاقتىدا مۇشۇنىڭ سۈيىگە مۇشۇنداق سالىمىز، ھە. چۈنكى ھىسسوپنى مۇشۇنداق ئىسسىق سۇدا قۇيسىڭىز شۇنداق ياخشى، بەك ئوخشايدۇ. ھەم ئۇنىڭ ئۈستىگە مانا زىرىلەرنى سالدۇق ئەمەسمۇ؟ چۈشتۈرۈۋالغان سۇماينى قۇيغان ئىچىگە، بۇ يېگەندە خۇددى بىر پولۇ يېگەندەك بولىدۇ. ئاشۇنچىلىك ھالەتتە ھېس قىلىدۇ ئادەم. مانا ساۋاقداشلار، كۆرۈپ تۇرۇپسىلەر، ما كۇەنچۈەنشۇي بوتۇلكىسىنىڭ ئاغزى، ئاغزى تەرەپتىن كېسىپ، مانا كۆردۈڭلارمۇ؟ ما ئۈچۆگىنىڭ توم يېرىگە سالىمىز، كۆردۈڭلارمۇ؟ ئۈچۆگىنىڭ توم يېرى تىقىپ، مۇشۇ ئاغزىدىن گۈرۈچنى قۇيساق، ئۈچۆگىڭىز شۇنداق پەيز ئوخشايدۇ. چۈنكى ئۆزىڭىزمۇ جاپا تارتمايسىز، ھە. بۇنىڭدا بىر ئادەمنى قويغىلى بولىدۇ ئۈچۆگىنى. مانا ساۋاقداشلار، ھىسسوپنى قۇيۇۋالدۇق. ئەمدى بۇنى سۇغا سالمايمىز، ھە، ساۋاقداشلار، جىمىلغا سالىمىز، ھە. جىمىلغا سېلىپ پىشۇرىمىز. كۆردۈڭلارمۇ ساۋاقداشلار؟ جىمىلغا مۇشۇنداق سېلىپ، بىر قاينىغاندىن كېيىن ئەڭكىسى كۆپۈك چىقىدۇ ئەمەسمۇ؟ ئۈچۆگىلەرنى چوقۇم تېشىۋېتىمىز جۇمۇ. ھازىر ئاغزىنى ياپايلى. يېپىپ بىر قاينىغۇچە ساقلايلى. مانا ساۋاقداشلار، كۆردۈڭلارمۇ؟ ھەر بىر كۆپۈك چىققان يەرنى مۇشۇنداق ياچەن بارغۇ، شۇ چوڭ چوڭ بولمىسا، مانا كىچىك كوچىلىق يىغاچ بىلەن تېشىمىز ساۋاقداشلار، كۆردۈڭلارمۇ؟ مۇشۇنداق تەشسەك، كۆپكەن يەردىكى سۇلار چىقىپ كېتىدۇ. چىقىپ كەتسە، ئۈچۆگە يېرىلمايدۇ، ھە، ساۋاقداشلار. بۇ جىمىلغا سالساق، شۇنداق ئىشەنچلىك، ھە، ئۈچۆگۈڭلار ساق چىقىدۇ. ئەمدى بۇنى 25 مىنۇت تۇرغۇزىمىز، ھە. 25 مىنۇت قاينىغاندىن كېيىن پىشىدۇ ساۋاقداشلار. ئاڭغىچە بىز ئۆپكىنى قويىمىز. ئەمدى ساۋاقداشلار، ھىسسوپىمىز پىشقۇچىلىق بىز نېمىنى تەييارلىۋالدۇق؟ ئۇننىڭ سۈيىنى تەييارلىۋالدۇق، ھە. ئۇنىڭدىن باشقا يەنە ماۋۇ ئۆپكە قويىدىغانغا ما نەرسىنى تەييارلىۋالدۇق، ھە. مانا بۇ ھەر قانداق ئۆيدە بار ما نەرسە. ئۆپكە ئاغزىنى تىكىش ھورۇنلۇق قىلساڭلار، مۇشۇنداقنى ئېلىپلا ما ئۆپكە ئاغزىنى تىقىپ قويساڭلار بولىدۇ. ئانىڭدىن كېيىن ئىچىگە كېتىدىغانغا 600 گرام سۇماي، چۈشتۈرۈلگەن قىچا مېيىدىن مەن 600 گرام تەييارلىۋالدىم. ئانىڭدىن كېيىن يېتەرلىك تۇز، تۇخۇمدىن ئىككى تال. ئەگەر ئۆپكە چوڭ بولسا، ئىككى تال تۇخۇم سالىمىز، كىچىك بولسا، بىر تال تۇخۇم سالىمىز. ئاندىن كېيىن مەنجاڭنى چىقىپ، مانا، مەنجاڭنى ئىچىگە سالىدىغانغا سودا، مانا، كۆردۈڭلارمۇ؟ سودانى بىزە قۇيىمىز، مانا، مەنجاڭنىڭ ئىچىگە. 5 گرام سودا قۇيساق بولىدۇ جۇمۇ. قۇيۇپ، بۇنى مۇجۇپ قويۇپ قويىمىز. قاچان ئۆپكىلەر پىشىپ بولغۇچە ئارىلىقتا تۇرىدۇ بۇ مۇشۇ. ئاندىن تىنىپ جۇمۇ ساۋاقداشلار. ئەمدى ئۆپكە قويۇش جەريانىنى كۆرسىتەي. مانا ساۋاقداشلار، قاراڭلار. مانا مۇشۇنداق قىلىۋالدىم جۇمۇ. ئەمدى ئاغزىمنى مۇشۇنداق ئۆرۈپ، ساپلىقتا ما ئۆپكە سۈيىنىڭ ئىچىگە كۆردۈڭلارمۇ؟ مەن تۇخۇمنى ئىلەشتۈرۈۋالدىم، ھە. ئىككى تال تۇخۇمنى ئىلەشتۈرۈۋالدىم، چۈنكى مەن قويىدىغان ئۆپكە چوڭ بولغاچقا. ئىككى تال تۇخۇمنى ئىلەشتۈرۈۋالدىم، تۇزنى ئىلەشتۈرۈپ، تەمىنى تېتىۋالدىم، ھە. ئەمدى بۇ ئۆپكىنى قويۇپ، يېرىم كەلگەندە ماينى قۇيىمىز، ھە. ما ئاباي تەييارلىۋالغان مانا 600 گرام ماينى ئىچىگە قۇيىمەن، ساۋاقداشلار. ما بىر قولۇمدا بولغاچقا، مەن ئۆپكىنى قويۇپ بولغاندىن كېيىن كۆرسىتەي سىلەرگە. مانا ساۋاقداشلار، قاراڭلار. مانا مۇشۇنداق قىلىۋالدىم جۇمۇ. ئەمدى ئاغزىمنى مۇشۇنداق ئۆرۈپ، ساپلىقتا ما ئۆپكە سۈيىنىڭ ئىچىگە كۆردۈڭلارمۇ؟ مەن تۇخۇمنى ئىلەشتۈرۈۋالدىم، ھە. ئىككى تال تۇخۇمنى ئىلەشتۈرۈۋالدىم، چۈنكى مەن قويىدىغان ئۆپكە چوڭ بولغاچقا. ئىككى تال تۇخۇمنى ئىلەشتۈرۈۋالدىم، تۇزنى ئىلەشتۈرۈپ، تەمىنى تېتىۋالدىم، ھە. ئەمدى بۇ ئۆپكىنى قويۇپ، يېرىم كەلگەندە ماينى قويىمىز. ما ئاباي تەييارلىۋالغان مانا 600 گرام ماينى ئىچىگە قويىمەن، ساۋاقداشلار. ما بىر قولۇمدا بولغاچقا، ما ئۆپكىنى قويۇپ بولغاندىن كېيىن كۆرسىتەي سىلەرگە. ئەمدى ساۋاقداشلار، كۆردۈڭلارمۇ؟ ئۆپكىنى قويۇپ، بىر ساپلىق ئۇن سۈيى قالغان ۋاقتىمىزدا توختىتىپ قويۇپ تۇرۇپ، ئۈچەيگە قارايمىز. ئۈچەيگە قارايدىغان بولساق، مانا 25 مىنۇت پىشتى دېدۇققۇ. مانا شۇنداق ئوخشىغان ئۈچەيگە قاراڭلار. بىر تال يېرىلمىغان، شۇنداق پەيزى پىشتى ما ئۈچەيگە. ئەمدى ئۈچەيگىنى ئەۋېتىپلا، ئۆپكىنى بىر ساپلىق ئۇن سۈيىنى ماڭغۇزۇۋېتىپ، ئەمدى بۇ يەردە ساۋاقداشلار قاراڭلار، ئۆپكىنى قويۇپ بولدۇق، كۆردۈڭلارمۇ؟ ئەمدى ئۆپكىنى قويۇپ بولدۇق. ئەمدى بىر مەسىلە كەلدى، بۇنى ئاغزىغا قانداق قىلىمىز دەپ. بۇنى ئاغزىغا قاراڭلار. ھازىر مەن ما تەييار قىلىۋالغان ما سەۋزە بارغۇ، مۇشۇنى ئاغزىغا سالىمىزدە، ئاغزىغا تىقىپ، ئەمدى كورىغا ساپ پىشۇرىمىز بۇ ئۆپكىنى ساۋاقداشلار جۇمۇ. ئەمدى بۇ يەردە ساۋاقداشلار قاراڭلار، ئۆپكىنى قويۇپ بولدۇق، كۆردۈڭلارمۇ؟ ئەمدى ئۆپكىنى قويۇپ بولدۇق. ئەمدى بىر مەسىلە كەلدى، بۇنى ئاغزىغا قانداق قىلىمىز دەپ. بۇنى ئاغزىغا قاراڭلار. ھازىر مەن ما تەييار قىلىۋالغان ما سەۋزە بارغۇ، مۇشۇنى ئاغزىغا سالىمىزدە، ئاغزىغا تىقىپ، ئەمدى كورىغا ساپ پىشۇرىمىز بۇ ئۆپكىنى ساۋاقداشلار جۇمۇ. مانا كۆردۈڭلارمۇ؟ سەۋزىنى ما ئۆپكىنىڭكى كانىيىگە تىقتۇق، قاراڭلار. بۇنىڭدا ئۆپكە سۈيى ئېقىپ چىقىپ كەتمەيدۇ جۇمۇ ساۋاقداشلار. مانا ساۋاقداشلار، ئۆپكىنى قازانغا سالدۇق. ئەمدى بۇ 50 مىنۇت قاينايدۇ، 50 مىنۇتتىن كېيىن پىشىدۇ بۇ. چوڭ ئۆپكىلەر 50 مىنۇتتىن 1 سائەتقىچە، كىچىك ئۆپكىلەر 40 مىنۇت پىشىدۇ، ساۋاقداشلار. ئەمدى ساۋاقداشلار، كۆردۈڭلارمۇ، مەن مەنجاڭنىڭ خېمىرىنى تىنسام، مانا مۇشۇنداق پەيزى كۈتىدۇ بۇ جۇمۇ، كۆردۈڭلارمۇ؟ قاياققا قىلساڭلار شۇ ياققا بولىدۇ بۇ. ئەمدى بۇنىڭ ئىچىگە ئۆزىمىز قىلغان لالجاڭ بارغۇ، مانا مۇشۇنى سالىمىز، ساۋاقداشلار. لازىم سېلىپ، مۇشۇنداق يېيىتىمىز جۇمۇ بۇنى. يېيىتىپ، تۈگىمىز مۇنداقچۇ يېيىتىپ بولغاندىن كېيىن مۇنداق ساپ ئۆرە نېمە قىلىمىز، ئورايمىز جۇمۇ بۇنى. ئوراپ بولغاندىن كېيىن كۆرسىتەي، ساۋاقداشلار، بىر قولۇم بىياپ بولۇپ قالدى. ئوراش جەريانلىرى. بەك پەيزى مەنجاڭ بولۇپ كەتتى ماۋۇ. مانا مۇشۇنداق ئورالىمىز، ساۋاقداشلار، كۆردۈڭلارمۇ؟ ئوراپ، يەنە بۇنى مۇشۇنداق مۇشۇ پېتى يەنە قۇرۇق قويۇپ تۇرىمىز، چۈنكى قازاندا ھازىر ئۆپكە پىشىۋاتىدۇ. ئەمدى ئۆپكە پىشىپ قالدى، ئۆپكىنى ئەۋېتىپلا، مانا سوزساق يەنە سوزۇپ، يۇمىلاق ھالەتكە كەلتۈرۈپ، قاسقان پىشۇرىمىز بۇنىمۇ. كۆردۈڭلارمۇ ساۋاقداشلار، ئۆپكە شۇنداق ئوخشاپ كەتتى، كۆردۈڭلارمۇ؟ شۇنداق چىرايلىق پىشتى، ھە. ئەمدى بۇ ئۆپكىنى ئاۋالدۇق. ئەمدى مەسىلە نېمە قىلىمىز دېگەندە، مەنجاڭ سالىمىز، ھە. قاراڭلار، ئاباي مەنجاڭنى مەن ئۇزۇنچاق قىلىۋالغانتىم ئەمەسمۇ؟ بۇنى يەنە مۇشۇنداق خوجا ھالەتكە كەلتۈردۇق. ئەمدى بۇنى ئېلىپ، چىمبىلىققا سالىمىز، ھە، ساۋاقداشلار. ئەمدى كۆردۈڭلارمۇ؟ چىمبىلىققا سالدۇق. ئەمدى بۇنى بىز 10 مىنۇت پىشۇرىمىز، ھە، ساۋاقداشلار. 10 مىنۇتتىن كېيىن مەنجاڭ پىشىدۇ. مانا ساۋاقداشلار، كۆردۈڭلارمۇ؟ مەنجاڭ شۇنداق پەيزى ئوخشىدى، كۆردۈڭلارمۇ؟ بەك چىرايلىق ئوخشىدى. مەن ئەمدى بۇنى چىمبىلدىن ئالاي، ھە، قاراڭلار. مانا ساۋاقداشلار، قاراڭلار. ئۆپكىنى كۆردۈڭلارمۇ؟ ئۆپكە پېچەت ئوخشاپ كەتتى. مانا ئۈچەيگە پەيزى ئوخشاپ كەتتى. مەنجاڭ كۆرۈپ قاراڭلار، مەنجاڭنى كۆردۈڭلارمۇ؟ مانا چىمبىلدا ساپ پىشۇرساڭلار مۇشۇنداق پەيزى پىشىدۇ جۇمۇ ساۋاقداشلار. شۇنىڭ بىلەن بۈگۈنكى دەرس تامام ساۋاقداشلار. چۈشەنمىگەن يەرلىرىڭلار بولسا سوراڭلار. خەير خوش، 18-دەرسىمىز مۇشۇنىڭ بىلەن ئاياغلاشتى.